گاݙی نکالݨی۔ پتہ لڳے بھئی سارے مہمان ہی گݙی تے آئے۔ اساں اپݨے مہمان دی قدر ودھاؤں۔ جی ہاں۔ اوݙو بندہ، اوݙو بندہ، اوݙو بندہ۔ تمہارے بھتریجے ہوتا ہے۔ چنڳی طرح سے مارے، پتہ لڳے بھئی اساں آیا وجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ سئیں، اڄ آئے ہیں سردار شبر خان لشاری صاحب کول۔ ماشاءاللہ۔ ساݙے بھائی اسامہ خان، چوہدری اسامہ، سردار عبدالرحمن خان۔ ماشاءاللہ اڄ آئے ودے ہیں سردار شبر خان لشاری کولو، اوندے ڈیرے تے ݙاند ہیرا۔ ماشاءاللہ۔ ہاں راجو خان۔ انشاءاللہ جلد میدان اچ ہوسی ݙاند۔ جی ہاں، کجھ مجبوریاں دی وجہ کولو تھوڑا پچھوں ہی تھی ڳیا سے۔ ماشاءاللہ ݙاند سلطان سردار یاسین خان لشاری دا، کنگ آف ڈیرہ غازی خان۔ ماشاءاللہ ݙاند مظہر خان لشاری دا۔ ماشاءاللہ۔ ݙاند سلطان۔ اے سئیں سردار یاسین خان لشاری the form ہے۔ ماشاءاللہ سئیں، ڈیرہ غازی خان دی شان، کنگ آف ڈیرہ غازی خان، ݙاند سلطان، ماشاءاللہ سردار یاسین خان لشاری دا، سردار مظہر خان لشاری دا۔ ماشاءاللہ اڄ آئے ودے ہیں انہاں دے ڈیرے دے اتے۔ ݙاند ون تھیوݨ تے ٻہوں سارے مبارکباد تھی ڳیاں۔ ماشاءاللہ۔ اسامہ بھائی۔ ماشاءاللہ۔ ݙاند سوہݨا سانول، ماشاءاللہ، کنگ آف ڈی جی خان۔ ݙاند سعید خان لشاری دا، سلمان خان لشاری دا، عمران خان لشاری دا۔ ݙاند سوہݨا سانول انشاءاللہ جلد میدان وچ ہوسی۔ انشاءاللہ۔ اور پہلی تاریخ والے جلسے وچ انشاءاللہ ݙیکھسو تساں ایکوں۔ انشاءاللہ جلسے واسطے ریڈی ہے ݙاند۔ ݙاند سوہݨا سانول، ماشاءاللہ۔ خالد گل والے جلسے۔